ساعة شدشتن فرقان كوين اللو دقيمنا سلام كبرات تختاتلتي أرون عنداي مس قصانة كبرو مسكال بحضر ألنا سينانهم أبا نزوبا قل عالو قنزاب حورة السباب حكمنا نابر خممسو تقليسهم قديم تقدالاي أمباسادر محمد شيخ عبدو جليل بحمام تسويهم منقستي ريبابليك ماكلاي أفريكا قدمو بزي صنحة اسمم روسيان رواندان سراويتنا بهاقرو كمزوا فرافليتهم منقستي أمريكا لعلي مئتي تشايناويانن روسياويانن كوبانياتات أبس اللي مزقب أسفيرهم حبريتا كم منسترتانا أبزوباتا الدبوبن ماكلنا بزركم موشبي ماكلاتن كفلتات تمالالستي حموماتن تمالي أسران كلتن تحساس بزتقبرين أي لابراتوري مرمرتات أسران حموشن زيغاتات بكورونا فيروس ملكافهم ترقاقيسهم اتوم زيغاتات عصر تقلته كاب موشبي ماكل انداغرغيس حانتي كاب موشبي ماكل مايمنه حدا دما كاب موشبي ماكل دقم حارت زوبا دبوب عصر حدقه اب كفلتات تملالست حمومات تكلات الناس مرا زوبا ماكل بز تغبر مرمرتات يوم ملكفتهم ترغاغيس زلوم زكم زي الكلوت فيروس ترخيبهم بهوسبيتالات زوبا ماكل تعقيبهم حكمنا وكنكن كجبر لهم صنحو كلت زيغاتات حاويهم لنا بيتهم كفانو كلو بكورونا فيروس تلخيفو اب هوسبيتال كتما دكم حارس زوبا دبوب تعقيبو كنكن كجبر له صنحو ود 5 عمد زيغا جن عارف لهم أبير ترى تقلل قطري بكورونا فيروس تلفو زيغاتات كساب لومي شمانتن 30 كلتن بس حلهم حمشتم 9 كابزيوم بز تجبر لهم حكمنا وكنكن حاويهم استفانو كخونو كلو حدا عارفو 330 كلتن دما جنا اب هوسبيتالات تعقيبهم يركبهم منستر طعنا سران كلتن تحساس كلتشحن سران اب نزوبا قل على جنزاب حبرت سب اب زمناو حكمنا بمبرخو قطر يتقلقلتي بو متننا وسخي مص كم زلهم حلافي تكالات طعنا بتنزوبا نرس محمود محمد عثمان قليسهم ابز حلفنا ناصنت عمتات اب صلات طعنا بستقبر جزي فوفري اب نفس وكف ممحدا كبابي تكال طعنا بمسرحه زيغاتات اب قرب اوما قلقلوت حكمنا كرخبو اب رئيس مبقعهم أفلطهم أب زمناو حكمنا كبن مبالون كم زحجزه نرس محمود أرديوم أب كنك قد من دحرن حرسي كمون كنك تحت 5 عامة صانات العول تمتا جيرهم كم زنطفو تقيسو دما موسخ قصري تقلقلتي نفس صورات بقندو وسيت نايتي ببقوانو زكايات أستمروتاتن غوزغوزاتن كم زخوني أبريوم مسنا إذا حلف عامت كنصاصرن كلو أب أقلقلوت حرسي ناي أستات 10 مئتاوت عبيت كم تمزقبي زحبر النارس محمود أب نفس وكفت كالت الناس تسرح مسأبي نفس صورات أب دحنت عدن عشلن رؤي وسيت كم زلو قليصهم حلافي تكالات عنا نزوبا قلعالو نارس محمود محمد عثمان أب موداتا مس معباي قصري تقلقلتي استقصت صبت كفلتات طبتا يدليو كم زلو أزخاخيروم عملو زوبا قلعالو كلتا باكلات 3 مدبراتن حانتي نقطان بدمر شدشت تكالات تعنا اللوام أمباسادر إيرترا أب يمن زنبرة قديم تقادلاي محمد شيخ عبدو جليل بعسرة تحساس أب مبل 4 عامت عدميو بحمام تسويهم أبش حنت شعتي 260 شوعتن ناب تقادلو حرنة إيرترا استسلفة تقادلاي محمد شيخ عبدو جليل قد من أصنت أب زمدناتا توسعي نايتي ودب بدرجة حلافنت أب استفر عليها قرات سرحي دحرنا أصنت أبش حنت شعتي 290 كلتن ناب جيزياو منقستي إيرترا تسنبير دما أب منسترتات مكلخال تمهرتن قدات وصان بزتفر عليه صفحات حلافنت نهزبون هاجرون بالعول توفاينت كجلجل صنها حربنا يوم قديم تقادلاي محمد شيخ عبدو جليل كابش حنت شعتي 290 أب منستر قدات وصاي أب صنحلو أب إمباسي إيرترا أب حبرات إمارات عرب بدرجة كلاي صحفي أب إمباسي إيرترا أب جبسي بدرجة قدماي صحفي أب إمباسي إيرترا قطر بدرجة قدماي صحفي كاب كرتشر 14 كساب على مسواتو دما أمباسادر إيرترا أب ريبابليك يمن كوينو نهاجرون هزبون بموكال لعول دبلوماسياو قده زبر كتايوم قديم تقدراي محمد شيخ عبدو جليل بعد حدارن أبو 4 ولدات يوم سنة سرعات قبرو دما تمالي سلوس سلان كلتن تحساس ساعة 4 دحر قطري أب مكان مقابر حربينيتات أسمرات فتصيموم
ሚኒስትር ጉዳያት ወጻኢ በመስዋዕቲ ተጋዳላይ መሐመድ ሼኽ ዓብዱ ጀሊል ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መሳርሕቱን መቃለስቱን ጽንዓት ይምነም። እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ። ወጻኢ መንግስቲ ሪፓብሊክ ማዕከላዊ አፍሪካ ኣብታ ሃገር ክካየድ ንዝተወጠነ ዕልዋ ንምክልኻል ከምኡውን ዝመጽእ 27 ታሕሳስ ንዝካየድ ፕረዚደንታውን ባይታውን ምርጫ ንምውሓስ ሩስያን ሩዋንዳን ሰራዊተን ናብ ሃገሩ ከም ዘዋፈራ ኣፍሊጦም። ኣፈኛ መንግስቲ ብ21 ታሕሳስ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ብመሰረት ተቐዲሙ ዝተበጽሐ ስምምዕ ክልታዊ ምትሕግጋዝ ሩስያ ኣማይት ኣባላት ሰራዊትን ሓያሎ ኣጽዋርን ካብ ዝለኣኸት ሓቢሮም። ሩዋንዳውን በተመሳሳሊ ኣማይት ኣባላት ሰራዊት ናብ ሃገሩ ከም ዝለኣኸት ዝጠቐሰት ኣፈኛ ድሮ ኣንጻርቶም ኣብ ዝሓለፈ 10 ታሕሳስ ልፍንቲ ዝመሰረቱ 3 ዓበይቲ ተቃወምቲ ሓይልታት ተሰሊፎም ከም ዘለው ገሊጹ። መንግስቲ ሩስያ እቲ ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ውድቀት ኣተሓሳሳቢ ምዃኑ ካብ ምግላጽ ሓሊፉ ብዛዕባ ምውፋር ሰራዊት ናብታ ሃገር ዝሃቦ ሓበሬታ የለን። መንግስቲ ሩዋንዳ ግን ነቲ ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ውድቀት ንምህዳእን ዕልዋ መንግስቲ ንምክልኻልን ናብ ሪፓብሊክ ማዕከላዊ አፍሪካ ሰራዊት ከም ዘዋፈረ ኣፍሊጦም። መንግስቲ ሪፓብሊክ ማዕከላዊ አፍሪካ ቀዲሙ ፕሬዝደንት ሃገር ዝነበረ ፍራንስዋ ቦዚዜ ብውዲት ዕልዋ መንግስቲ ከም ዝኸሰሶ ይዝከር። ልፍንቲ መስሪቶም ዘለዉ ሓይልታት ኣብ ልዕሊ ሰራዊት መንግስቲ መጥቃዕቲ ብምክያዶም ሓያሎ ኣደዳ መቑሰልትን ሞትን ከም ዝኾኑ መብዛሕትኡ ንርእሰ ከተማ ባንጉይ ምስ ካልእ ክፋልቲ ሃገር ዘራኽብ መስመራት ድማ ከም እትቆጻጸርዎ እዩ ዝሕበር። መንግስቲ ኣሜሪካ ምስ ሰራዊት ምትእሳር ከም ዘለዎን ዝኸሰሰን ልዕሊ 100 ቻይናውያንን ሩስያውያንን ኩባንያታት ኣብ ዝርዝር ጸሊም መዝገብ ኣስፊሩ። በዚ መሰረት ዝኾነ ናብተን ኩባንያታት ዝግበር ሰደድ ቴክኖሎጂን ካልእ ፍርያትን ኣሜሪካ ፍሉይ ፍቃድ ንግዲ ካብ መንግስቲ ኣሜሪካ ክረክብ ክግደድ እዩ። መንግስቲ ቻይና ነዚ ሓድሽ ማሕነቆታት ዝመጣጠን ስጉምቲ ክወስድ ከም ዝኽእል ይሕበር ስለ ዘሎ ንግዳውን ዲፕሎማስያውን ምትፍናን ክልቲአን ሃገራት ከይዓርግ ስጋት ኣሎ። ብ18 ታሕሳስ መንግስቲ ኣሜሪካ ንሓያሎ ምስ ሰራዊት ቻይና ምትእሳር ከም ዘለዎን ዝኸሰሰን ኩባንያታት ኣብ ጸሊም መዝገብ ብምስፋር ተወሳኺ ንግዳዊ ማሕነቆታት ከም ዝወሰነለን ይዝከር። ኣብ ምጅማር ናይዚ ወርሒ ፌደራላዊ ኮሚሽን መራኸቢታት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኩለን ትካላት ወሃብቲ ኣገልግሎት ቴሌኮሙኒኬሽን ሃገሩ ፍርያት ቻይናዊ ኩባንያ ህዋዌ ዝኾነ መሳርሒታት ከወግዳ ምእዛዙ ይሕበር። መንግስቲ ቻይና ብወገኑ ከም መልሰ ግብሪ ናይዚ ስጉምቲ ንሃገራዊ ድሕነት ቻይና ኣብ ሓደጋ ከእቱ ዝኽእል ወታደራዊ ቴክኖሎጂን ካልእ ፍርያትን ዘማዕብላ ኩባንያታት ናይ ምእጋድ ውሳኔ ምትሕልላፉ ይግለጽ። መንግስቲ ኣሜሪካ ቻይናውያን ኩባንያታት ኣብ ምዝማት ኣእምሮኣዊ ዋኒን ኣሜሪካውያን ተዋፊረን ከም ዘለዋ ብምኽሳስ ከምኡውን ቻይና ኣብ ልዕሊ ሃገሩ ዘይግቡእ ንግዳዊ ንጥፈታት ከም እተካይድ ብምግላጽ ካብ 2018 ኣትሒዙ ናይ ልዕሊ 300 ቢልዮን ዶላር ወሰኺ ቀረጽ እታዊ ምውሳኑ ኣይርስዓን። መንግስቲ ቻይና እውን ከም መልሰ ግብሪ ተመጣጣኒ ኢሉ ዝገለጾ ወሰኺ ቀረጽ እታው ኣብ ልዕሊ ንብረት ኣሜሪካ ኣጽኒዑ። ንፈለማ እዋን ኣብ ብሪጣንያ ከም እተኸስተ ዝተገጸ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ብዝፈጠሮ ስጋት ካብን ናብን ብሪጣንያ ዝካየድ በረራታት ክቋረጽ ናይ ዝኣውጀ ሃገራት ቁጽሪ ወሲኹ። ቱርኪ፣ ጀርመን፣ ኢጣልያ፣ ፈረንሳ፣ እስጳኛ፣ ኦስትሪያ፣ ቤልጅየም፣ ኣየርላንድን ካናዳን ዝርከበን ልዕሊ 40 ሃገራት ካብን ናብን ብሪጣንያ ዝካየድ ዝነበረ በረራታት ደው ክብል ብ21 ታሕሳስ ትእዛዝ ከመሓላልፋ እንከለዋ ሳዑዲ ዓረብ፣ ኩዌት፣ ዖማን፣ እስራኤልን ድማ ነቲ ለብዒ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ኩሉ በረራታት ናይ ምስረዝን ዶባት ናይ ምዕፃውን ስጉምቲ ወሲደን ኣለዋ። ብመሰረት ጸብጸባት ጥዕና እዚ ሓድሽ ጅር ኮቪድ-19 ናይ ምልባዕ ዓቕሙ ካብቲ ኣቐዲሙ ዝተኸስተ ብ70 ሚእታዊት ከም ዝዛይድ እዩ ዝሕበር። እዚ ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃን ዴንማርክን እውን ብልዑል ናህሪ ተላቢዑ ምህላው ዝግለጽ ዘሎ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ፈጢርዎ ዘሎ ስጋት ነቲ ዝጸንሐ ሰብኣዊ ክሳራታትን
ቁጠባዊ ቅልውላውን ከየዛይዶ ተሰጊየሎም ማርከስ ክቡራት ተኸታተልቲ ዜና ንምዝማርሳቱ አበንዞባ ገልዓሎ ገንዘብ ሕብረተሰብ አብ ሕክምና እናበረኸ መምጽኡ ተገሊጾም ገዲም ተጋዳላይ አምባሳደር መሐመድ ሼኽ አብዱ ጀሊል በሕማም ተሰዊዮም መንግስት ሪፐብሊክ ማዕከላዊ አፍሪካ ቀዲሙ በዚ ጸንሐ ስምምዕ ሩሲያን ሩዋንዳን ሰራዊተን ናብ ሃገሩ ከም ዘዋፈራ አፍሊጦም መንግስት አሜሪካ ልዕሊ 100 ቻይናውያንን ሩሲያውያንን ኩባንያታት አብ ጸሊም መስገብ አስፊሮም ዜና ተፈጺሙ